تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 654. در این برنامه هنرمندان همایون خرم، مجید نجاحی، جهانگیر ملک قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 654 تک‌نوازان.